الحمدللہ رب العالمین. الحمدللہ منگوی دا دعوی دا سورت ادا سے دعوی دا چی مراد دے رد دے پٹولو اقسام دا شرک اور پٹولو اقسام دا مشرکانو. داڑی عظیم شان دعوی دا ادا نقطہ چی حدیث کی راجی الحمدللہ تملأ المیزان. سبحان اللہ چوئے ندوم ثواب کی چی میزان و قیامت کی نیم ڈا کی نیم طلب ریڈا کشید ثواب. لیکن الحمدللہ چوئے تملأ المیزان طول طلب پی ڈکی ذکر دیکھ ڈلوی کمال. اور پدے کی معنی دا حصر مشتا اور دا تخصیص مشتا. ذکر دعوت سڑے کی نو پر دعوت کی بتعمیم نہ کہ دا پٹھے زمام دے استام دے دا خداو نہ شوکا نہ دا پٹھے خاص زمان استاڑو بزیسا نشتا بس دعوت جوڑا شو گیا. نو دارنگی الحمدللہ کے دا تخصیص معنی بمرادی یہ خدا نے چلام دا پار دا تخصیص تے بل لفظ اللہ معرفہ دا. سیدی خان کی لکھی تعریف الجزئین یفید الحسرہ کلچ مبتدا خبر دوار معرفی نو حسر معنی مرادی نو معنی دا الحمدللہ لا لغیرہ من نبی نو ملک نو ولین الاخری. حمد خاص اللہ دے لا نسوا دا حمد نہ نبی لشتا نہ ملک لشتا نہ ولی نہ انسان قبر نہ پیر لا نہ فقیر لا نور نوے نفی کے حسر وہی دیتا نفی اما عدا. اور دا حسر پتور بانی دا پلفظ دا لہو الحمد سرم راغل لہو الحمد لو یہ مقدم کرے دا حسر دا بارا سورت سبا والآیات سورت روم تلس آیات دارنگی بلد راضی فللہ الحمد حسر دے سورہ جاسیہ شپک دیر سے آیات کی ارگل چبرے کے معنی دا حسران ذکر نور ترکیبون ارال اللہ الحمد للہ الحمد الحمدللہ. اور پدے کے قرآن کریم کی شپگ آیتون کی امر کرے دے نبی تا قل الحمدللہ تدا سوایا گورے الحمدللہ نو دے کی وہ معنی تخصیصی ذکر وہ دعوی جوڑی دا بسرنگی رد راضی پٹولو کفریات و مشرکانو. دائیں تفصیل بیادا ہے دا الف لام پا الحمد کے الف لام جنسی دی یا عہدی دی اور غردار چیزے تا الف لام عہدی ہوئی. ذکر علماء عربیت تو علماء اصول فقہ تلوید توضیح اور دارنگی نور الانوار ایک کلی پا الف لام کی دا الف لام عہدی چرے دا حقیقی دی اور جنسی تم حقیقی وئی اور استغراقی وغیرہ چدا مجازی الف لام دی نہ حقیقت چسو پر امکان لگی مجاز سمجھنے مو ہے دیدے کی یا خوا الف لام کہ جنسی والے نمان ماہیت دا حمد خاص اللہ علیہ ماہیت دا حمد بے اللہ علیہ سنگ مخلوق لمشتا کنا نہ مراد و حمد نہ مرادی حمد شرعی. نشبری کی دا سوال جواب راضی نو دا پری دا کنا دا سوائے الف لام عہد خارجی دی. عہد خارجی پارا معہود فرد مخ کے نہ پکاری وائے غشتارے کنا قرآن کریم کے احادیث و صحیحوں کے و مخکنوں کتابوں منزلوں کے اللہ تعالیٰ خپل حمدون ذکر کری خپل اسماء ذکر کری خپل صفات دا کمال ذکر کری. دا الف لام تراجی کا کنا دا سوائے الحمد آغا صفتون چا اللہ قرآن کی ذکر کری آغا صفتون چا مخکنوں کتابوں کی ذکر کری آغا صفتون چا رسول اللہ علیہ وسلم ذکر کری اللہ دا پارا دا ټول خاص دی یو اللہ دا رب الچالے موائے دے اصلی مفہوم دا
دا لفظ الف لام پر باندې دلالت کوي. حمد په لغت کې څه ته وایي؟ حمد مسالبه کې حمد ویل کې ثنا الجمیل بالجمیل اختیاری، خ ثنا خ ذکر دی او سړی کې ولې خ کاری کړی کا. په فارسی کې آیت ستودن وې ستایش کردن، پښتو کې آیت وې ستاینه کول. دا کوم کتابونو کې امولیان تاسو ویلو چې حمد په لغت کې ستودن دوی او په اصطلاح کې ثنا الجمیل بالجمیل اختیاری فی دا غلط دته ویلي وای استاد دا غلط دی. دا ودای شي لکه سړی وی شیرا ډوډۍ ته په لغت کې ډوډۍ وي او په اصطلاح کې ته خوبز وي او یو شی دا وای فارسی او پښتو د عربی فرق دی. نہ پر لغت کی ویلی کی ثنا الجمیل، لغت کی ویلی کی ستودن، لغت کی ویلی کی سائن کول، دے لغوی معنی اغیل بے اصطلاحی معنی ورزی نہ کرنا دین اصطلاحی معنی جوڑک. پہ اصطلاح کی حمد سے تو ہوئی اصطلاح کی حمد اللہ تعالی ثنا بی اسمائہ و صفاتہ التی ذکرت فی کتب اللہ تعالی و فی القرآن. حاصل در سوایا حمد اللہ شریعت کی دار اللہ غز نمونہ و صفتنا جو قرآن کریم کی زی بزیشتا حدیث صحیحوں کے اشتا اغا شکل اللہ لعقیدتاً ثابت ہے اور قولاً وے عمل پم کے اللہ پر خاص کے دیتوی حمد اللہ تعالی دا حمد شرعی ہے. اور در حمد مفہوم ارگلے سے قرآن بانے حوالہ اور کرنا قرآن کی ذکر ہر صورت کی شمار پکار دے چلے کہ اسماء اللہ کم کم نہیں سو اسمائی بکے اور برے کہ اللہ صفات فعلیہ کم کم نہیں دغ شراوال انداز الحمد مانش وکا الحمد دا سے جملہ چی رست قرآن ٹول دلیل تفسیر دینا نو پائے کہ اللہ تعالی صفات کرے دی صورت کے مشتامخ کے منہ بیان کرے نو دیو جنا معنی اس لیے زیادہ شو الحمد اگر ټول صفتنا چې الله ځان له قرآن کې بیان کړی او په حدیث کې دا پر بیان شوی دا خاص یو الله لري. نو بیا ودای تشریح شروع کی کنه دا اسم دے دا صفت دے دا صفت دے دا صفت دے دائے بل تعبیر آسان سے اگر صفات الالوہیت تو صفات ربوبیت کل صرف دی الوہیت ذکر کی ربوبیت تے شامل کی دغش اللہ زان نے ذکر کریں دا سری صفات ربوبیت و الوہیت ذکر نو تفصیلی معنی دا ہو الحمدللہ طول صفتنا دا ربوبیت و الوہیت چلے خاص اللہ علیہ. ہاں عبداللہ ابن عباس پر ایک لگ تخصیص کئی گیا تفسیر ابن عباس سے کم مشہور دے نہ ابن عباس پخپلہ نہیں لکھ کرے تا وہ صاحب قاموس اگر شورو کرے دا عبداللہ ابن عباس تفسیر سے کتابوں نرا نقل کرے انومے والاخر تنویر المقباس دیو مرگی پہ چرت مشبہ پہ غول کرونا اب وہ تنویر المقیاس تھے مقیاس دا بے دا گورے تنویر المقباس قبس پی جائے میں قبسن دا یہ رانا دا کی تفسیر ابن عباس لیکن قاموس والا دا کوتاہی کرے دا کہ دا عبداللہ ابن عباس تفسیر خود بڑے راگان روایتون سرا نقل لے ادا عجیب سڑے رے دا چکم تفسیر ابن عباس پر ضعیف طریقہ را نقل دے دا غرا جمع کری سنگ قلبی و مقاتل دا عبداللہ ابن عباس شاگردان کو پباب دا جرح و تعدیل کے ویلشی ریشی دا دوار چری راویان قلبی و مقاتل بالکل ضعیف دی واہری پباب دا تفسیر کے نو دیو لگے دائیس تفسیروں نے راوڑا
ہاں تفسیر ابن عباس کے ٹک دا روایت دا کلوی اور دا مقاتل لے حکم تفسیری چی دبل چا پسند سرم نقلی مجاہد ہم نقل کری بل راویم نقل کری زحاق وغیرہ خیر باعث رہتا ہے دوسرے بیا قبلی اغواہی تفسیر دد نہ قبلی خکلا چدے پائے کے متفردی نہ متفرد روایت پکی ڈیر کم دی چرتا تفسیر ابن عباس کے پدی تفسیر ابن عباس کے معنی لکھے الحمدللہ معنی لکھی الوحدانیت والالوہیت والالہۃ للہ تعالی وحدانیت و الوہیت خاص یا اللہ لردی نگر دو الوہیت معنی بگراؤ رکھا صفتنا دو الوہیت خاص یا اللہ دی پختو کی منادائن تعبیر کو لشو معنی کی معنی کہ خدا ویلی شکا ندلت ویلی شی صفتنا دا خدای تو خاص یا اللہ دی بس تا معنی شو دیت صفات الالوہیت ہوئی ہاں تشریح بیا کہ دا اللہ دا نمون صفات خمونگا ہوئی شمار رشتہ کا لیکن معلومی شاہ پدواؤ کے کلم منحصر کی دغ صفات الہی اپس کے پرم دلائل کرتاب الازویلو چل سورت طلاق پاخر کرائے خلاصہ راضی چن اللہ علی کل شیء قدیر واحاط بكل شیء علما اے تو صفات القدرت اور صفات العلم بس دا دو خبریں اللہ تعالی پارسی بانے قادر ہے دا قدرت نہ سے بار نشترے اللہ تعالی پارسی بانے عالم نے عالم الغیب دا نہ سے پٹ نشترے دار صفات الالوہیت خلاصہ شوا دیو جن صورت آل عمران کے برائشی اللہ تعالی عقلیت دلن ذکر گئی خود کی ذکر کی العزیز والحکیم العزیز کے اشارہ کی صفات القدرت تھا الحکیم کے اشارہ کی صفات العلم تھا بدے دو ٹکو کے راجہ مکڑ اداد وٹ کی بیا راجہ مکڑ اللہ سورہ اخلاص کے بلب سے سمت کے اللہ او سمت اللہ کولی شیدا کنا ٹول سمندر چرے پیو کوزا کی راجہ مکڑ ٹول صفات الہیہ راوڑ پاس سمت کے راجہ مکڑ اللہ دا کولی شی ہاں دا علم دے ابن ابی دنیا لکلی کتاب کی پائے کہ ابلیس وسوسے لکلی خلق ہوتا یو عالم و یو عابد شیطانان دی ابلیس توی چې موږ بری دواړو ډیر وسوکو موږ گمراه نه کړل ته زمون بابا یې تراته څه طریقه وخه ته چلو کړ ابلیس وی ماته پرې ماته معلومه نه مال چل راځي ها نو لار عابد تا دیو سائل په شکل کې وته تا یو مسلې تپوس کو مو شیخان شیخوړه خو په مسلو نه پوي دا بیل مشیخیه وته الله قادر دې پرې چې دا ټول اسمانونه ټول ازمکا غرونه په یو اگې کې راجمه کی په یو اگې کې نا خو بیل مشیخ وګنا هغه تعجب کو خدام څنګه کی بس دے غلے شا لڑ مگر تو یہاں میں خو کافر کہاں ولی شکیو کو دا اللہ پا قدرت کے عالم پسی لڑ عالم دا قرآن اگر نے دا تپوسو گو اللہ دا قادر دے شراٹول اسمان نظم کا پیا ہو گئے کی راجمہ کی اگر گیلا ستوئی مڑا ورتوی آغا خو ازارا دا شین یقول له کن فیکون خان پاگے کنی شددین پتنگ سیس کی مراجمہ کولی شی ابلیس تینا واپس لڑ یا مولا سڑے نشی دا عالم نے دا قرآن دے نشم گمراہ کولے نکی اللہ تعالی دا سوایا ٹول صفتون اخپل اگر آجمہ کی پیو ٹکی گے کل پا دو ٹکو گے العزیز والحکیم دل تیرا جمع کر پلفظ حامد کے کر ہاں تشریح پارا و بیات تفصیل کے چٹول صفتون دا خدای تو
کہ اختیارات و تصرفات و قدرت دے علم غیب دے دا یو اللہ لرخاص دی. نو رد سے پٹولو مشرکان کہ سوک دا صفتنا دا قدرت یا صفتنا دا علم غیب مشکل کشائی فریاد رسی سو کی صاحبتی اخپل معبودان لرا بوتان لرا سو کی صاحبتی ملائک و پیریانو پیغمبرانو پیرانو لرا سر لرا تاثیرات ثابت ہے جنات لے ثابت ہے نپائے ٹولوانے رد رائے پدی دے کنے چدا حمدنا خاص اللہ لری استاس معبودان لری نبی ملک جن وغیرہ پار نری دارنگا شرک چکم اقسام فی التصرف فی العلم فی العبادت و دعا والنظر وغیرہ اگر ٹول پرے کے رد شد چی صفتونا دا قدرت دا علم دا غیب دا خاص و اللہ لرزی صفتونا دا بندگی ہم خاص اللہ لرزی اصل شریک نشتا ددین اچت دعوی پا عالم کی بل نشتا اچت مسئلہ الحمدللہ ذکر منگو دا سورت دعوی دا بلکہ دا قرآن کریم دعوی دا اماتے پر ایک کلمہ کی کمال ہو سمر لوے کمال میں دیو جندائے سگنوی سبحان اللہ والے نوی الشکر للہ والے نوی المدح للہ والے نوی پائے گدا مانا نشتے جگم دل تم نے ذکر کرنا دا کمال پر ایک ناراضی ہر گل چ الحمد کی منگے صفات اللہ درشان ثابت بھی نورت سے منکرین صفات بانے معتزلہ و جہمیہ بانے رد شکا کہ سوک صفات نہ مانی اللہ پارا بالکل نہ مانی یا سوک اللہ تعالیٰ سر بصفات کے دا صفات و تشبیہ کی للہ نشوائی کہ وہ شرک رائے کا دوارو ڈروانے رد دے خدای و دعوت چ عالم تے قرآن کریم پیش کئی دعوے دپارا اس بات پکاری نو فرمائے دلتا رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دا درے وانا دلیلون دی دپار دا الحمدللہ اثبات الدعوال بالادلہ دا سکم جانا معلوم شدہ دلیلون دی دا نحویان لکلی وہ سو نحوی دا خلق نہ ہوئی کنا پخاب دا شرجامی و حاشوی چی عبدالغفور ہوتوئی ما سر پنجاب کی شوروں فاغی کی دا قانون لکلے سنگ قانون چی موصوب یو حکمی و موصوب بے صفت بانے نو صفت علتی دا پار دا حکم تو دیدے کہ اللہ حمد پر ځان له ثابت کړي خو ور سره صفاتونه ذکر کړي کنه ولې ذکر کړي دا صفاتونه دلیل له پاره حکم لکه ته چې اکرم زیدن العالم اکرام کو د زید هغه زید چې عالم نه سمانه د علم د وجه نه اکرام کو نو پدې بنا باندې موږ ویل شو چې رب العالمین دا علت ته دا دلیل دی دمخ کے الحمدللہ دا پارا نو طریقہ استدلال بیادار ادیتم ادلہ کیلو عقلی ادلہ نقلی ادلہ وحی ادلہ دا عقلی ادلہ یو قسم دے چکل اللہ تعالیٰ خپل اسماء و صفات ذکر کئی پتہ اسماء و صفات کے دن عقلی دلیل پرو دی کنا دا قرآن کشتا خپل اسماء ذکر کی لکہ صورت لکہ آیت الکرسی کے وراش استدلال بے اسماء اللہ تعالی دل تمہیں استدلال دے دا اللہ پا اسماء آصل رب دا اللہ تعالی صفت دے ربن اور تخصیص دے بیا پر رب العالمین سرا اسی ربن خو ببجہ میں اطلاق کے در رس راضی کچھ رب العالمین وین دا اللہ نے سوا بل چاہتے اطلاق نہ کی کنا
ناقل دا معنی چې ټول عالم په تربیت کې الله ته محتاج دی. نو دا دلیل عقلی دی. هر کله چې ټول عالم تربیت کې الله ته محتاج دی نو حمدونه بس صرف دی الله د پاره دی، شریک سره نشته دی. دلیل دی چې الله خالق دی، مالک دے، رازق دے، مدبر دے، اصلاح کون کے، حفاظت کون کے ټول موجودات دے. تو رب لفظ دے ټول مانو تو شامل. دلیل اخری شاہ عقل والے منی، عقل والے سنگ منی دا اللہ ربوبیت دے کہ اگر سے نہیں ذکر کرے خو بل قرآن کریم ذکر گئی سورت مومنون شپگتیا واتیا کی سورت مومنون پائے کہ اللہ دا مشرکین اعتراف ذکر گئی کہ اقرار کو پری بانے کہ اللہ تعالی رب دے بروخ کتا رب دے. سنگ فرمائی قل من رب السماوات السبع ورب العرش العظیم. تپوسو کا دو اسمانون رب سوگ دے، دا عرش عظیم رب سوگ دے. سیقولون للہ دی بے خاص اللہ دا پارا غیر رب دے. نرم دا سے آیتو نشتا نو دلیل تسلیمی دے، نو دلیل تسلیم کے نو مدام تسلیم کا کنا ہے. رب لفظ رب دے تو صفت مشبہ تربیت نہ بعض ویلی دا صفت مشبہ نہ مصدر دے مبنی للفاعل تربیت کو ان کے اور تربیت پاسل کسی تو انشاء شے حالا فحالا الى حد تمام شے پدمد بوانی اوچتے تدیش کمال تو رسی درت ہوئی تربیت پالن کول. اگر تربیت پاسل کی دو سیزون بیا مرکب دے اس پالن نہ اول دار سے د پالن سیزون پیدا کول اور انعامات چھپائے بانے پالن کی سکھ پیدا کی یو اللہ بارانون وری بوٹی رو باسی دا دم دم کئی کر نو دویم پاس سیزونو کے بیا تاثیر چول ولی کلی او شے تو خوری لے کے مڑی کے بنا مرض براشی دربان نہ تاثیروں پا کسو کچی اللہ نہ اللہ رب العالمین نے پسمانا پختو دامانے سے سپالون کے پالون کے ہمور اپلارمی استاذمی نہ رب العالمین مانا دا دے دو سیزون مانے مشتمل دا پالن سیزون پیدا کون کے خوراک اسکاک پیدا کون کے بیاداغے دا خوڑلو دا پارا شنڈی غاخونا جبا مرے و میدہ وغیرہ پیدا کون کے ندار کے پائے کہ اثر اچون کے بدن نہ ترقی باعث رور کی صحت باعث رخیص سکی دا مجموع شرعال دیت ربوبیت الہی ہوئی. دا درب المانا انگویلو چاول تفسیر دے بالقرآن القرآن یفسر بعضہ بعض سورت شعراء کے دا مانا ذکر کرے دا دا موسیٰ علیہ السلام بیان دے تقریر فرعون تا ذکا فرعون ربوبیت نے مانا نے پی جند دا پسور شعراء کے پائے کی دا ربوبیت ذکر دے ربوبیت ستوئی مانا درب التراوڑے دا تفسیر کے نمبر دا آیتنا ٹھیک ہے. قال فرعون وما رب العالمین قال رب السماوات والارض وما بینهما ان کنتم موقنین. دیر شاعت نے شور ہو رہے رب العالمین ستوئی ناغوت اصل کی دا عالمین تفسیر کی نا صبر دا رب ان تفسیر چلے دا خدا عالمین تفسیر آدھے ابراہیم علیہ السلام پہ کلام کیوں گو رہے
اور دغ آیتون کی جا ذکر دی داتا ہو یا نا اور ٹھیک رہے ابراہیم علیہ السلام ہوئی رب ستا ہوئی اتو یا ناراضی الذي خلقني فيهدين والذي هو يطعمني ويسقين واذا مرضت فهو يشفين والذي يميتني ثم يحيين والذي اطمع ان يغفر لي خطيئتي يوم الدين پیدا کرے مو ہدایت را تکی خوراک را کی اسکاک را کی بیمار شم شفا را کی مرگ را ولی جنہ ولی تمل رم چ مغفرت بزما کی دا صفتون والا شیر دے ترب ہوئی خرب دا رب تشریح ابراہیم علیہ السلام کرے گا اتو یا ندواتیا پورے دارنگی صورت واقعہ کی دا تپنزوس ندر ویا پورے اگر تو یہ خلق و مواد تربیت خلق و مواد تربیت دا تربیت مواد سری دانی دی غلی دی آفان تو ماتا حرسون افرائیت ماتا حرسون کروندے تاسو کوئے ٹھیک دا کوئے لیکن روباسی اللہ دانے دل پیدا کری حاصل دار ورپسی ہوئی اوبے دل را پیدا کریا ورپسی ہوئی وورے دل پیدا کرے دے دل لنگر سامان ہوئی کیا دل لنگر سامان اللہ پیدا کری سورت یہاں بسکی دا تل سیاد ندو درش کوری تفسیر ربوبیت دے اگو رہے فلینظر الانسان الی طعامہ دی خپل ڈوڑے او دی پکڑی تو اگو رہے سمدستی مخرا لک فلینظر بانے عملو کہ ثواب بریوشی ڈوڑے مخ دکی خورا فلینظر بانے عملو کا یردا کم زیوا دا چھا پیدا کرے گا اللہ رائے تفصیل پائے سورت آبسہ کی ذکر کرے بیا بسم اللہ ہے بس خورائے کا سورت بقرہ کی ممال سر کی رائشی رب اللہ نے سنگا تاسوی پیدا کرے عظمت کے پیدا کرے اسمان پیدا کرے باران نوری بوٹی روباسی دے ٹول دے لکھی تفسیر ربوبیت دا اللہ دا خود قرآن نے یو تفسیر شد ربوبیت شامل شبہ کے ٹول انعامات داغے پیدا کون کے دا سوک دے بس یو اللہ دے ادیت توحید و ربوبیت وئی باقی لفظ رب چرے زدے معنی دا لغت کتابونو لسان العرب و قاموس بلکہ تفسیر قرطبی اور نورو دیر معنی ذکر کری رب بمانے مالک رب بمانے سید رب مانے حاکم رب مانے نظام چلا ان کے رب مانے اصلاح کو ان کے رب مانے جمع کو ان کے رب مانے پالنا کو ان کے دیو حال نہ بلحال تنقل کو ان کے رب مانے معبود رب مانے انعام کو ان کے رب مانے صاحب اب لغت کی استعمالی کی جیسے اور سمانے قرآن کریم کم دغ مانے مستعمل شیری آما بیا تفسیر کے دلی کلی رب دے کہ دا مانا دا وہ سنگا رب دے العالمین دس رمویل اشارت تخصیص تا اسی کہ یو بندے تا یو سڑی تنسبتو کی شد آغا رب دے نمانا لغوی کی کہ دیشی شد آغا بے مالکی ذکر بغیر دا اضافت نا رب ان اطلاق پا مخلوق بانے کے دے شد دارنگ اضافت خاصہ غیر اللہ تا رب هذا البیت تسویل کی کر مالک در بیت لیکن کل چی اضافت عامی چی رب العالمین رب الناس دا بیا عالم طول شامل لے دا اللہ نے سوا بلچہ و ندایت داغ بیانے کی ہے دل تیزے کا بباب دلیل کے العالمین ہوئے چی خبر صفائشی چاہ شک بادنشی عالمین جمد عالم دا عالم لغت کے اغسی سوئی چی بل سے پائے بانے معلومی علامت چی ورطا ہے علامت نشار دیتا چی دا طول ما سو اللہ دا علامت تے پا وجود دا اللہ و پا توحید دا اللہ بانے خدا مقصد شکا
ملائک دی انسانان پیریان جمادات مایات وغیرہ نباتات دلالت کی وجود اللہ و داغ پا توحید بانے ذکایت علامت وی عالم اور دغ معنی چرا دا عالمین آغا سورہ شعراء کو سگو رہے ہیں فرعون مناظرہ دا موسیٰ علیہ السلام سر کولا خود دھوکے کولا وی ما رب العالمین موسیٰ علیہ السلام پہ پویو اگو تیتر عالمین معنی جوڑنا پی جنے دا فرعون مطلب دا ہو چی عالمین زمان مصر تا ہوئی ادا مصر تربیت نظام حزکم نو رب العالمین حزشوم کنا نو موسیٰ علیہ السلام ورطے آل صلی رشاعت نشورو سی ورطے اغوی رب السماوات والارض وما بینہما بیا ورطے ربکم رب آبائکم الاولین بیا ورطے رب المشرق والمغرب وما بینہما دید جمی ما سے اللہ ہوئی اسو رب ان کے خصوصی اضافتون قرآن کریم کے اشتا رب موسیٰ و ہارون رب العرش رب السماوات رب المشارق والمغارب رب المشرقین والمغربین رب العزت رب الشعراء رب الکعبہ رب هذا البلد رب الفلق رب الناس ام پا اللہ پر خاص تھی خلب جا عالمین دے طولت شامل شکا تکتا دیر عام دلیل دے ادھے کی بیا اعتراض چ عالم کو بخپل مفرد شوالے ټول شامل دا جمع ولر اور عالمین دل اور جسا شک پادن شکنه چې چونکه اشاره دې چې په عالم کې به ډېر اجناس دي هر یو جنس ځان د پاره جدا جدا عالم دی عالم د ملائکه جدا دی عالم اعلی غیت وی عالم اسفل جدا دی عالم الارواح جدا دی عالم الحیوانات جدا دی نباتات جدا دی د دې ټول عالم عالمین او رب څوک دې بس یو الله نو دلیل شه د الله د حمد د پاره چې الحمدلله